رمضان المبارک نا شروع مننگ تون ملکی سیاسی صورتحال نا پیش نظر مہنگائی دے پہ دے آ چڑسا اٹے، ہراتے ٹی کہ ارے روزمرہ نا استعمال مروکا گڑاتے ٹی بورہ 95 روپے کلو، دال 240 آن 250 اسکا فی کلو اور چاول، برنج ہراکہ 100 آن گیشتر 350 اسکا کلو سودا مننگ اٹی اور سی ئنا 360، 370 روپے فی کلو مسنے۔ اوڑتون اوار اگر نن مون کین سیاہ چاہ نا کنڈا تو سیاہ چاہ و سبز چاہ 1000 سے 1200 روپے فی کلو فروخت مننگ اٹی ءِ۔ اور جام شیرین نا ہرا فی بوتل بریک او 300 آن گیشتر سودا مننگ اٹی ءِ۔ اوڑتون اوار پوٹا 8000 آن گیشتر فی کلو سودا مننگ اٹی ءِ۔ ایلو کنڈا اگہ نن ہرن سبزی تا سائیڈا یا کہ ککڑ نا سائیڈا، ککڑ کہ ارے، ہراکہ فی کلو 480 سے 500 روپے سودا مننگ اٹی ءِ۔ اور دغر نا سو 1100 سے 1200، اور ہیٹ و میڷ نا سو 1000 آن 1100، اور خراس نا ہراکہ 600 روپے فی کلو سودا مننگ اٹی ءِ۔ اور ایلو کنڈا ٹماٹر ہراکہ 200 آن گیشتر فی کلو سودا مننگ اٹی ءِ۔ اور کدو 60 روپے اور پیماز 70 روپے، بھینڈی و مالٹا ایلو گڑاک ہندن بھاز گیشتر مسر۔ ہراکہ سبزی مارکیٹ آکو، ہرا سبزی منڈی نا کہ ارے ریٹ ئنا مطابق ہرا سبزی والا شاپ آکو اوتے ٹی کہ ارے فی کلو ٹی اگہ ہُرس تو ایلو دکاندار آن 5، 10 روپے نا فرق ہم ظاہر مننگ اٹی ءِ۔ ایلو بابت it price control committee سوراب ہم جہد و کوشش ٹی لگوک ءِ، لیکن اونا وس آن چڑوک ءِ مہنگائی نا کنٹرول کننگ۔ مہنگائی نا وجہ آن سوراب نا مخلوق بھاز پریشانی اور جنجال نا شکار مننگ اٹی ءُ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔